السلام علیکم میرے پیارے دوستو، میں ہاں تہاݙا اپݨا ڄام حنیف تے تساں ݙیہدے پیو ڄام حنیف ولاگ یوٹیوب چینل تے فیس بک پیج۔ اڄ تساں سوچیندے پیو سے کہ ڄام حنیف میں ٻچہ کیویں بݨ ڳئے؟ ٻچے بݨݨ دا وی ہک راز ہوندے وے۔ جلدی جلدی میݙے ایں ویڈیو کوں شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو تے ݙسیساں کہ ایویں چکنے تساں کیویں بݨ سڳدے ہو۔ ہاں، لازمی میݙی ایں ویڈیو کوں پورا ݙیکھ کے ویسو۔ یار، ایمان نال ڄام حنیف ہاں میں، منیندے تساں کینویں پئے؟ تساں آہدے پیو سو کہ ایندیاں مچھاں کݙے ڳیاں، ایندی ݙاڑھی کݙے ڳئی، لیکن ونڄݨا کݙاہیں نہیں۔ ہیں ویڈیو دے اندر تہاکوں ݙسیساں سوہݨیاں سوہݨیاں اکھیں، موٹیاں موٹیاں تے پیارے پیارے ہونٹ، ڳلھیں موٹیاں۔ اے ݙیکھو، تے اے ایویں بݨا سڳدے وے۔ دوستو، سدھی ڳالھ ݙسیندا پیاں، شیئر کر گھدے وے، لائک کر گھدے وے تے ݙسیندا پیاں ایویں تساں کیویں بݨ سڳدے وے۔ تاں میں ہک کیتی وے کریم یوز۔ ہاں، تے اوں کریم دے وچ جیڑھا کمال ہے نا، یقین منو بندہ ایویں بݨ ویندے ہک، کتنے سال دا؟ 12 سال دا ٻال۔ ہݨ تساں سوچیندے پئے ہوسو کہ یار ساکوں راز ݙسیندا کینی پیا، ویڈیو لمبی تھیندی پئی ہے۔ لمبی ویڈیو کینا تھیوݨ ݙیساں میں، ٹینشن بالکل نہیں کرݨی تساں۔ ٻال تساں اوں ٹائم بݨسو جیلے میݙی ویڈیو کوں شیئر کریسو، ایویں چکنے سوہݨے، مچھاں ݙاڑھی غائب۔ ٹینشن بالکل نہیں کرݨی، ڄام حنیف اڄ تہاݙے نال سدھا سدھا ݙسیندے۔ دوستو، اے ہے کہ میں نا جیڑھا موبائل پہلے خالی، سوری، خالی یوز کریندا رہ ڳیا، تساں کوں چس نہیں آئی۔ میں آکھیا ہک نواں ہکو جی ݙکھایا ونڄے دوستیں کوں، تاکہ میں ہک ٻال بݨ تے دوستیں کوں کھلواواں، ہساواں، تاکہ دوست میݙے ویڈیو میݙی شیئر کریسن، انہیں کوں چس آسی سݨݨ لازا ہیں۔ ایہا چیز پسند کریندے وے نا، تو ول دیر نہ کرو، کمنٹ کھڑکاؤ جلدی جلدی۔ جیندے ناں دی ویڈیو بݨاوݨی ہووے میکوں ݙسو، تے میں تہاݙے ناں دی ویڈیو وی بݨیساں، نال ٻہہ تے چساں وی چیسوں۔ تو ہݨ مسئلہ اے، ہݨ تساں سوچیندے پیو سو کہ اے چھوٹا کیویں بݨ ڳئے؟ دوستو، ہک پوڑی ہے، دوائی ہے۔ اوں پوڑی دا ناں کیا ہے دوستو؟ میݙا ہے وے آئی فون 11، اوندے وچ ویڈیو بݨیندا ٻیٹھاں۔ تے کل ہے نا جیڑھا عمران بھائی ایندے وچ انسٹال کر گھدے وے سنیپ چیٹ۔ تاں جب میں اوندے فلٹر چیک کریندا پیا ہمی نا، فلٹر چیک کرینجے، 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 آخری ہک فلٹر تک پڄاں جیڑھے میکوں ٻال بݨا ݙتے۔ ٻہوں ہی کمال the filter ہے وے۔ یقین کرو، نکڑا ٻچہ بݨ ڳیا میں تاں۔ اڄ تہاکوں میں تاں ایں تہاکوں ݙکھاوݨے ماحول کہ ہک تاں تہاکوں گفتگو پہلے ݙسی ونڄاں، اوں فلٹر دا ناں دا میکوں پتہ کائنی وے، سنیپ چیٹ دے اندر موجود ہے وے، ونڄ کے لو تے ٻال بݨ تے ولاگ بݨاؤ تے چساں چواؤ دوستیں کوں۔ شیئر کر گھدے وے نا، سردی دیاں چساں وی چیندے ٻیٹھے اساں۔ تاں اے ݙسو میں بچپن وچ لڳدا تہاکوں کیویں پیاں؟ چنڳا لڳدا پیاں یا خراب؟ خراب لڳدا پیاں تاں اڳلی ویڈیو میں ایندے نال کائنا بݨیساں، نہ تے تہاکوں میں ایویں چساں چوائی راہوݨے۔ ہاں، بس جلدی جلدی میݙے چینل کوں سبسکرائب کرو تے ٻٹاں ماریو، ٻٹاں مریسو تاں ڳالھ بݨسی، محبتاں ونڈیسو تاں ڳالھ بݨسی۔ ہاں، دوستو، انہیں تھوڑے جئے ٻٹیں دے نال میں اجازتاں گھنساں، لیکن اے ویڈیو وائرل تھیوݨی چاہیدی ہے، کیونکہ میں بݨ ڳیا ٻچہ۔ ٻچے کوں تساں وائرل نہ کیتا تاں زیادتی تساں میݙے نال کریسو۔ اے سوچ گھنا، جتھاں میکوں ٹکرسو نا، اپݨی پیسے چا کے آوائے نال۔ چاہ پیوݨی ہے میں تہاݙے کولوں، خرچے کرواوݨے میں تہاݙے کولوں، ہیں؟ ہاں، ول اے نہ آکھیجو کہ تیݙیاں ویڈیو خراب ہوئین۔ تاں اجازتاں گھندے پئے ہیں، اللہ حافظ، اپݨا خیال رکھیسو۔